خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان جتان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق مورو ڀرسان ڦل شهر ۾ مرڪزي اهل سنت ابوبڪر صديق مسجد ۾ شهري ايڪشن ڪميٽي ۽ سني علماء ڪائونسل جي 8 محرم الحرام جي حوالي سان امن و امان بابت اهم ميٽنگ ٿي گذري جنهن ۾ شهرين دڪاندارن ۽ تاجرن سميت شهر جي معززين وڏي انگ ۾ شرڪت ڪئي جن ۾ شهري ايڪشن ڪميٽي ڦل جي صدر ڪاشف ميمڻ، جنرل سيڪريٽري حافظ جميل سومرو، سني علماء ڪائونسل جي ضلعي صدر مولانا عبدالاحد ڦل ۽ سني علماء ڪائونسل تعلقي جي صدر مولانا شڪيل احمد حيدري شرڪت ڪئي ۽ امن امان جي صورتحال جو تفصيلي جائزو ورتو ويو جنهن ۾ 8 محرم الحرام تي ڦل شهر ۾ ٿيندڙ ماتمي جلوس جيڪو هر سال هاء ڪورٽ جي لکت مطابق ٻاهران گاڏين جي صورت ۾ اچي هر هڪ گاڏي الڳ الڳ ڪري سخت سيڪيورٽي ۾ پوليس موبائلين ذريعي ڦل شهر جي حيدري امام بارگاهن تي پهچايو ويندو آهي. جتي ماتم سينا ذريعي مجلس عزا ڪئي ويندي آهي ان جي حوالي سان شهر جي امن امان بابت هڪ ٻئي کان صلاح مشورا ورتا ويا جنهن ۾ متفقه طور فيصلو ڪيو ويو ته سڀاڻي دڪاندار هر سال وانگر دڪان کوليندا بند نه ڪندا ۽ ڪا به ڌر اهڙو قدم نه کڻي جنهن سان ڦل شهر جو امن امان خراب ٿئي هنن چيو ته اسان ڦل شهر ۾ امن امان چاهيون ٿا انتظاميا سان اسان جو تعاون اڳ به رهيو آهي ۽ هاڻي به رهندو.